اگر مزید اچھی ویڈیو دیکھنا چاہتے ہیں تو ہمارا چینل سرائیکی دھرتی ٹی وی کو سبسکرائب کریں اور بیل کے بٹن کو ضرور پریس کریں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، میں تہاݙا دوست عمران جوئیہ تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سرائیکی دھرتی ٹی وی۔ تے کافی دوست ہن پئے لاہور تے اسلام آباد تے، او آہدے ہن کہ تہاݙے علاقے اچ ہک سرائیکی شاعر رہندے ہن، مشہور ترین شاکر شجاع آبادی، تے کݙاں ساݙی انہاں نال لائیو ملاقات تاں کراؤ۔ تے میں فون کیتے تے انہاں دی طبیعت ٹھیک کائنا ہئی، ملاقات نہیں تھی سڳدی۔ تے ول تھوڑی دیر بعد انہاں دا فون آ ڳیا کہ آ ونڄو، تہاݙی ملاقات کروا ݙیندے ہیں۔ تاں ہݨ اساں تیاری کریندے پئے ہیں۔ تے میں ویندا پیاں نوید بھائی کول، اتھوں کوں چیساں، ول چیساں سمیرا کرن کوں، سنگر کوں، اساں ول کٹھے تھی کے شاکر شجاع آبادی کول ویندے پئے ہیں، تہاݙی ملاقات کریندے ہیں، ساݙے نال۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خوش ہے؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، میں ہݨ گھروں آ ڳیا نوید بھائی کول، تے نوید بھائی کول میں آ ڳیا، اے تے میں ہݨ ویندے پئے ہیں سمیرا کول، اتھوں سمیرا کوں چیسوں، تے ول اساں ویسوں شاکر شجاع آبادی کول۔ ساݙے نال رہو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خوش ہے؟ طبیعت ٹھیک ہے؟ جناب، اساں پہنچے ہیں گاجرام، شاکر شجاع آبادی دے گھر دے ٻاہروں کھڑے ہیں۔ ہݨ انشاءاللہ اساں اندر ویندے پئے ہیں تے تہاݙی ملاقات کرویندے ہیں۔ تے میݙے نال ہن پئے نوید بھائی تے سنگر شہزادی سمیرا کرن۔ بے وزن ہے تیری مرضی چاہے، اوئے بھاویں پا اچ پا، بھاویں سیر اچ پا۔ پا چن دی چٹی چانݨی وچ، یا رات دے سخت اندھیر اچ پا۔ پا کہیں دشمن دی ہے فوتگی وچ، یا جھمر دے کہیں پھیر اچ پا۔ راہ رلدے شاکر کنگݨ جو ہیں، اوئے بھاویں ہتھ وچ پا، بھاویں پیر اچ پا۔ ذلیل توں بے حساب تھیسیں تے سڑ کے کولے کباب تھیسیں۔ نادان شاکر توں پیار نہ کر، خراب تھیویں، خراب تھیسیں۔ تیݙی یاد ہے زینت پلکیں دی، تیݙی یاد ہے زینت پلکیں دی، تیکوں یاد کرینداں رو پونداں۔ جݙاں گزرے پیار دے ماضی تے، ݙو لفظ لکھینداں رو پونداں۔ تیݙے پیار اچ اے تھیے حال میݙا، کہیں نال الینداں رو پونداں۔ ہنج شاکر میݙے وس اچ نئیں، تیݙا ذکر کرینداں رو پونداں، تیݙا ذکر کرینداں رو پونداں۔ جی دوستو، اساں ہیں ٹائم شاکر شجاع آبادی دے سامݨے کھڑے ہیں تے شاکر صاحب ہوراں دی ٻہوں زیادہ طبیعت خراب ہووݨ دی وجہ توں ساݙے نال زیادہ اے گپ شپ نہیں لا سڳدے۔ تے اساں کجھ ݙینہہ پہلے انہاں کولوں ہک گانا لکھوایا ہے گیت، تے اوندے اساں ݙو مصرعے بھل ڳئے ہاسے۔ تے انہاں ساکوں ہݨ لکھ ݙتے۔ تے انہاں دی مہربانی ہے، اتنی طبیعت ٻہوں زیادہ خراب ہے کہ ساݙے نال تھوڑے جیہے سلام دعا وی کیتے نے۔ تے ساکوں ݙو مصرعے وی لکھ ݙتے نے۔ ٻہوں اچھے مصرعے ہن، لکھدے پئین۔ شکل جیویں وی ہووے، ہووے اوندی، مگر سوہݨا فقط کردار ہووے۔ جو آکھے کر ݙکھاوے یار میݙا، محبت دا جے دعویدار ہووے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت ٹھیک ہے؟ دوستو، تساں ݙٹھے تے تہاکوں شاکر شجاع آبادی نال ملاقات کری ہے تے او کیڑھی حالت اچ ہن، ول وی انہاں تہاکوں شعر و شاعری لکھ کے ݙتی ہے، ساݙے نال سلام دعا کیتے، ساݙے نال گپ شپ لئی نے۔ ہݨ اساں انہاں کوں مل کے اپݨے واپس گھر ویندے پئے ہیں تے ہݨ نکلدے پئے ہیں، ہݨ اساں ویندے پئے ہیں۔ ٹھیک ہے، اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے تو ساݙا چینل سرائیکی دھرتی ٹی وی کوں ضرور سبسکرائب کریں۔ بہت شکریہ۔